السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک۔ اڄ اساں ہک سلسلہ شروع کریندے پئے سے 10 منٹ۔ جی اسیں 10 منٹ دے حوالے نال اساں تہاݙے نال گفتگو کریسوں 10 منٹ تے کہیں وی ٹاپک تے۔ تے جناب اڄ ساݙا ٹاپک ہوسی سرائیکی عوام تے اوندی مشکلات۔ جی اسیں تہاکوں پتہ ہے جیویں کہ سرائیکی عوام جیڑھی ہے ٻہوں محنت کش، جفا کش اور حلال کر تے کھاوݨ والی ہے، محنت کر تے کھاوݨ والی ہے۔ اور ہی ساݙے اے جیڑھا سرائیکی خطہ ہے، اے انتہائی محرومیاں دا شکار خطہ ہے۔ ہیکوں 74 سال تھی ڳئے پاکستان بݨے وے، ایندے وچ کوئی وی ترقیاتی کم کینی تھئے۔ 74 سال ہیں جنوبی پنجاب دے، سب توں زیادہ پنجاب ہے جیڑھی آبادی ہے، اور جیڑھا سرائیکی وسیب جنوبی پنجاب تاں آکھیا ویندے، لیکن اساں کوں سرائیکی وسیب سرائیکستان آکھسوں۔ اتھوں M P as, M N as وݙی تعداد اچ جیڑھے پنجاب اسمبلی اچ ویندن، نیشنل اسمبلی اچ ٻاہندن، تاں اتھاں او انہاں دا منہ گھٹیج ویندے، او چپ لڳ ویندی ہے۔ اوندی وجہ کیا ہے کہ سردارانہ نظام جیڑھا ہے ساݙے ڳل پئے ڳئے، اور اے سردار ہن جیڑھے نہیں چاہندے کہ اساݙی عوام، ساݙا علاقہ ترقی کرے۔ جب ترقی کریسی تاں یقیناً انہاں دی سرداری دا، گوداگیری دا جیڑھا نظام ہے، او خطرے اچ پئے ویسی، او ختم تھیسی۔ لہذا اے سردار گودے آپس اچ الحاق کر تے ایں علاقے دی ترقی واسطے کوئی کم وی نہیں کریندے، کوئی پیکج وی گھن تے نہیں آندے۔ البتہ وݙے وݙے عہدے گھن تے ٻہہ ویندن، پھوت مار تے لوگیں دے اتے رعب سٹݨ واسطے۔ کوئی جناب ڈپٹی سپیکر بݨ ٻاہندے، کوئی وزیر اعلیٰ بݨ ٻاہندے، کوئی صدر بݨ آندے، کوئی وزیر اعظم بݨ آندے۔ جناب ہر او پوری کیبنٹ صدر کوں لاکھ تے آخر تک جتنے وی عہدے ہن، صحیح سارے سرائیکی وسیب دے لوگیں نے ٹھمکائن، لیکن عوام دا ٹکے دا کم نہیں کیتا۔ اڳے اگر اساں ݙیکھوں تاں ساݙا سرائیکی وسیب بے شمار محرومی دا شکار ہے۔ کوئی اتھاں انڈسٹری کینی، لوگ روزگار کماوݨ واسطے اتنے بے روزگار لوگ ہن کہ اتھاں محنت کش لوگ ہن کہ او روزگار کماوݨ واسطے سعودی عرب، کراچی، دبئی، قطر، عمان، کوئٹہ، پتہ نہیں کتھاں کتھاں ویندن اور کئی اکثر تاں اپݨی جانیں دے نذرانے جیڑھا نا ویندے جیندن، مر تے ول آندن۔ جیسے کوئٹے دا حال ہے، تقریباً جݙݨ وی اتھاں کوئٹے اچ ساݙا سرائیکی مزدور کماوݨ ڳئے، کݙہیں او جیندا گھر نہیں آیا۔ او انہاں دی لاش ہی گھر آئی ہے۔ اتھاں دے جیڑھے دہشت گرد گروپ ہن، او انہاں کوں ہی صورت اچ قتل کر ݙیندن کہ اے پنجابی ہن۔ سئیں، پنجابی دی جیڑھی ہے چھاپ، پنجاب اچ رہوݨ دی، ساکوں پنجابی سمجھ تے ماریا ویندے۔ اور جناب، ایویں دبئی اچ تساں ݙیکھو، ایویں سعودی اچ وچ ݙیکھو تساں، تے سارے وسیب دے لوگ ہن، سارے محنت کریندے کھڑے ہن۔ اگر اتھاں سارے سرائیکی وسیب دے وچ اگر کوئی انڈسٹریاں بݨا ݙتے ویندے، اتھاں کوئی ادارے بݨا ݙتے ویندے، تاں یقیناً او لوگ اپݨے گھر اچ کھڑ تے بہتر روزگار کما گھندے، اپݨی انہاں دی جان کوں وی محفوظ رہندی اور اپݨی پاکستان دی ترقی واسطے، علاقے دی خوشحالی واسطے، اپݨے خاندان واسطے بہتر طریقے نال کما سڳدے اور خدمت کر سڳدے۔ خدمت تاں او کریندے کھڑے ہن، ٻاہروں تہاکوں پیسہ بھیجیندے کھڑے ہن، دبئی وچوں، سعودیہ وچوں کما کما تے اپݨے گھر دے بارے چاتی کھڑے ہن۔ اور جناب، اتھاں یونیورسٹی کینی ساݙے علاقے اچ۔ تساں ݙیکھو نا تاں ہک اتنا وݙا سارا سرائیکی خطہ ہے اور اتھاں جناب ہک یونیورسٹی بہاؤالدین زکریا یونیورسٹی ہے جناب، یا اسلامیہ یونیورسٹی ہے بہاولپور اچ، بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان اچ ہے جناب، تے غازی یونیورسٹی ڈی جی خان دے وچ ہے۔ راجن پور اونویں ہی کیجڑا وݙا ضلع ہے راجن پور، جام پور کیجڑی وݙی تحصیل ہے۔ کوئی یونیورسٹی کینی، نہ راجن پور اچ یونیورسٹی ہے، نہ جام پور اچ کوئی یونیورسٹی ہے۔ ایویں کوئی میڈیکل کالج کینی اتھاں۔ کتنی وݙی آبادی ہے ساݙے جام پور دے، ساݙے راجن پور دے جیڑھے لوگ ہن ضلع دے، بڑی دی تعداد اچ گریجویٹ تھی تے نکلدے پئن، ایم فل کریندے پئن، ایم ایس سی، ماسٹر ہن، لیکن بیچارے بے روزگار ودن، کچھ کوئی کم ہی کینی، کوئی ایہو کینی۔ تے سڑکاں ساݙیاں ترٹیاں ہوئیاں، آئے روز حادثات ہن، اساں لاشاں چیندے کھڑوں۔ تساں ݙیکھو کہ روزانہ کوئی نہ کوئی بس جیڑھی ہے نا، او لڳی پئی ٹرالر اچ، او ٹرک اچ لڳی پئی ہے جناب، او الٹی پئی ہے۔ وجہ کیا ہے کہ روڈ جیڑھا ہے نا، او کینی بݨے پئے، ون وے روڈ بݨیا کھڑے، یک طرفہ روڈ ہے، آمݨے سامݨے جیڑھے تیزی نال آندن تاں وچ ونڄ لڳدن۔ اگر ون وے بݨایا ونڄے تاکہ ٹریفک ہک پاسوں آندی پئی ہے، ٻئے پاسوں ویندی پئی ہے، تاں سواری وی محفوظ اور ٹریفک جیڑھا ہے او وی محفوظ ہے، ہوں کوں وی نقصان نہ پہنچسی۔ جان جیڑھی ہک دفعہ ویندی ہے، ولا واپس نہیں آندی جناب۔ لہذا نہ اتھاں یونیورسٹیاں ہن، نہ اتھاں کالج ہن، نہ اتھاں صفائی ستھرائی دا، سیوریج دا بہتر انتظام ہے، نہ کوئی مٹھا پاݨی دا کوئی انتظام ہے اتھاں، نہ جناب اتھاں ہسپتالیں وچ او سہولیات ہن۔ کوئی ہک ادھ ہسپتال اگر بݨی کھڑی، اوندے بعد تساں چلے ونڄو رورل ایریا اچ، پچادھ ایریا اچ، تاں اتھاں کوئی ڈسپنسری وی کائنی۔ جانوریں وانگوں لوک جیڑھا نا اتھاں رہندا پئے۔ میں کچھ ویڈیو وی شیئر کیتے، بلکہ ہݨ وی تہاکوں وچ شیئر کر تے تھوڑا جیہا کلپ ݙکھلیساں کہ انسان تے جانور کٹھے ٻہہ تے ٹوبے دے وچوں گندا پاݨی جیڑھا کہ بارش تھیندی ہے، او جمع تھیندے ٹوبے دے وچ، ہک تالاب وچ، ہوں کھݙے دے وچوں، ہوندے چوں بھر بھر تے او پاݨی اپݨے کینیں دے وچ پا تے محفوظ کر رکھدے ہن اور ولا اوہو پیندے ہن۔ تساں اے ݙیکھو کہ تساں ݙیکھ تے جیکوں خار آندی ہے، پیوݨ تاں پرے دی ڳالھ ہے نا، تے کتنے او بیماریں دا شکار ہوسن۔ تساں اے ݙیکھو کہ کتنے بیماریں دا او شکار ہوسن۔ ہوں گندا پاݨی جتھاں گݙانہہ وی پیندا کھڑے، کتا وی پیندا کھڑے، گھوڑا وی پیندا پئے، ٹھیک ہے، جناب اٹھ وی پیندا پئے، اور گندے گندے جیڑھے وچ ٻئے جانور ہن، او وی پیندے پئن، تے نال دے نال ہوندے نال انسان اوہو پاݨی پیندا پئے۔ تاں بڑی شرم دی ڳالھ ہے، بڑے لمحہ فکر ہے ساݙے حکمرانیں کولوں، ہوں علاقے دے جیڑھے پچادھ دے ایریا دے لوگ ہن، جیڑھے پہاڑ دے ایریا دے لوگ ہن، نہ اتھاں سڑک ہے، نہ اتھاں بجلی ہے، نہ اتھاں ہسپتال ہے۔ اور ہک واقعہ تہاکوں ݙساں کہ خاتون ہے ڈیلیوری، بلکہ اکثر ایویں تھیندے کہ حاملہ عورتاں ہوندن اور جناب او عین ٹائم تے جب او حمل قریب آوے، ڈیلیوری، بچے دی پیدائش دا وقت آ ویندے، تاں ظاہر ہے عورت دی طبیعت ݙاڈھی خراب تھی ویندی ہے اور انہاں کول اتنا فاصلہ اتنا ہوندے کہ اگر تساں شہر اچوں راجن پور 10، 10 کلومیٹر، 10، 10 گھنٹے دا سفر ہوندے۔ ہوں 10 گھنٹے دے سفر اچ تساں ݙیکھو کہ انہاں ہوں کوں مونڈھے تے چا تے ہک عورت کوں آنݨ اور 10 گھنٹے دے وچ کیا او عورت بچسی؟ کیا او ٻال جیڑھا پیٹ اچ ماء دے او بچسی؟ کݙاہیں وی نہ۔ اکثر عورتاں ایویں ہی رستے اچ فوت تھی ویندن، ایویں ہی انہاں زچہ بچہ جیڑھے نا زندگی کوں ہتھ دھو ٻاہندن۔ تے جناب خدارا، ہوں علاقے اچ وی انسان ہن، اتھاں وی تساں ووٹ گھنݨ تاں آندو، یا تاں آکھو کہ اساں ووٹ کینسے گھندے۔ تساں ووٹ گھندو، او وی پاکستانی شہری ہن، او وی پاکستانی شناخت رکھدن، شناختی کارڈ رکھدن، اپݨا پاسپورٹ رکھدن، اور جناب او وی تہاکوں ووٹ ݙیندن، لہذا انہاں دی حالت تے وی رحم کرو، انہاں کوں سڑکاں ݙیو، انہاں کوں جناب ڈسپنسریاں ݙیو، بی ایچ you ݙیو انہاں کوں، انہاں کوں تعلیمی، میں او ݙٹھے کہ ٻال، تہاکوں ٻئے وی میں شیئر کریساں اور کہ ٻال جیڑھے نا ایویں درختیں دے تلے ٻیٹھن تھئے، بارش ہے، گرمی ہے، سردی ہے، استاد وی تلے درپھݨ مار تے ٻیٹھن تھئے، ٻال وی درپھݨ مار تے ٻیٹھن تھئے اور او تعلیم حاصل کریندے ٻیٹھن۔ کیا اللہ تعالیٰ معاف کریسی انہاں لوگیں کوں؟ مطلب کہ ہک ٻال ہے جیڑھا جناب میز کرسی اونکوں ملی وی ہے، پکھا ملیا ہویا ہے، خوبصورت عمارت ملی وی ہے جناب، اونکوں ہر سہولت ملی وی ہے۔ ݙوجھا ہک ٻال ہے، وہی پاکستانی ٻال، ہک پاکستانی ٻال اعلیٰ سطح دے ماحول اچ ٻیٹھے، خوبصورت ماحول اچ ٻیٹھے تعلیم حاصل کریندا، ٻیا وہی ٻال پاکستانی زمین تے تلے ٻیٹھے، نہ اوندے سر تے کوئی چھاں ہے، نہ پیریں تلے آہدن کہ زمین ہے، نہ سر تے آسمان ہے جناب۔ بالکل او ننگے جیڑھا نا ٻیٹھے تاں بادل ہے، بارش ہے، دھپ ہے، چھاں ہے، سردی ہے، گرمی ہے، ہوں ہر حال اچ استاد وی اتھائیں ٻیٹھن تے ٻال وی اتھاں پڑھدے ٻیٹھن۔ کیا ہیں صورت اچ او ٻال تعلیم حاصل کر سڳسن؟ کݙاہیں وی کائنا۔ یاد رکھائے، انسان دے اندر جیڑھی محرومی ہے، او نفرت تے تبدیل تھی ویندی ہے، اور نفرت جیڑھی ہے، او انتقام وچ آ ویندی ہے، اور انتقام جیڑھا ہے، او پچھے اچھا نہیں ہوندا۔ ٻال جیڑھا ہے، او بے راہ روی دا شکار تھی ویندے، نشے دی ول چلے ویندے، اسلحہ چا گھندا رہندے، اور جناب غلط لوگیں دے، ملک دشمن عناصر دے ہتھیں وچ چڑھ ویندے رہندے نے ٻال، کیونکہ دل وچ نفرت پیدا تھی ویندی ہے کہ طبقاتی فرق کہ جناب او وی ہی پاکستان دے شہری ہن تے اساں وی پاکستان دے شہری ہیسے، ساݙے واسطے حکومت پاکستان کیا کیتا، انہاں واسطے کیا کریندی پئی ہے۔ لہذا اے جیڑھے طبقاتی فرق ہن، اے جیڑھے محرومیاں ہن، اے پیدا نہ کرو۔ تساں وی خدا کوں جواب دے ݙیو، کیونکہ اللہ تعالیٰ نے اگر تہاکوں منصب ݙتے تاں تہاکوں ہک ہک چیز دا حساب وی اللہ تعالیٰ گھنسی۔ اے لازم نہیں کہ تساں صرف اپݨی بقا دی خاطر، اپݨی فلاح دی خاطر کم کریسو، اپݨی بہبود دی خاطر کم کریسو۔ تساں ہر جیڑھے چاہندو، اے عہد کریندو کہ میں پاکستان دی عوام دی فلاح و بہبود دا کم ایمانداری نال کریساں۔ لہذا اپݨے اندر جھاتی پوو، کیا تہاݙا ضمیر مطمئن ہے؟ کیا تساں رات دا سکون نال نندر کر سڳدو؟ کݙاہیں وی کائنا۔ ہک انسان دے اندر جیڑھا ہک ضمیر ہے، جیڑھا ہر ویلے تہاکوں جڳائی رکھدے، تہاکوں پریشان کیتی رکھدے، اور اونکوں پتہ ہوندے پیا کہ تساں کیا کریندے پیو، کیا نہیں کریندے پئے۔ تساں لوگیں کوں تاں لک سڳدو، لیکن خدا کوں نہیں لک سڳدے، اپݨے ضمیر کوں نہیں لک سڳدے۔ لہذا اے ضرور اپݨا احتساب کرائے، احتسابی دا عمل جاری رکھݨا چاہیدا ہے، اور انہاں لوکیں واسطے ضرور کم آؤ جیڑھے واقعی مستحق ہن، جیڑھے کہ تہاݙے منتظر ہن، اور تساں کر وی سڳدو۔ اے نہیں کہ تساں نہیں کر سڳدے، تساں کر وی سڳدو۔ تاں محرومیاں ݙے تے لوگیں دیاں بددعائیں آہیں نہ چاؤ۔ ایندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔